سلام كمي صنحو كبرات تخاتلت نحجة أبستدالو زيناتات سودان إثيوبيا بترك كمزة انقاقتن مراحة إثيوبيا بزعبا أفدق بحرن إيرتران زهابو مجلس الزملكاتن بزعبا وقع إيران إسرائيل أمريكان زلو حدشت معبالتاتن زبلون كالي إنزحبر زرزر زيناتات حزنا لكم قريبنا لنا نچانلنا سابسكرايب بمقبار كسامو دعتا ختكاتولنا بخبر نعدموكم كم توفر عدوى وفرق بحرون كعواتي كتبل إثيوبيا تزاريبا بأقاطع مزخر مبل 230 عامت عوات عدوى بأديس أبابا مستخيد مدب نا إثيوبيا بريزيدنت تاي أصقاسلاسي أبزهابو مجلسي ناي بحر حتونا ناي تاريخ ناي فتحن حتوي كم زبالة إثيوبيا ناي بحر أسر تخوينا كتنبر انتفاقيدنا أبقى طبعا جيوبوليتيكان زهلو المعات تصفى ألبو مخانو كحبر يدال إيلو إتاما جرشم سرا إثيوبيا فيلد مارشال برهانو جلا تاريخ عدنا أم مسرحون هاجرم قديفة مسألة زخدعون كم زنابور بمجلس أبزق زنزلوا نايفانون حوحتن حيلتا زنزازر متكعته كفنهم قالوا نتم حيلتات كسامو دعتا كنواقو أمينا كبلون تسامعوا الله ناديس أبا كنتيبا أدانا شابي بوغانا بزي فتحا وقباب نستعاصوا ناي بحارة سقاخن كفتون أبزخر عوات عروان آتو مبسعا ناي بعلنا حدش تاريخ كنسرح مخاني كتبل كم تسامعت وانتحبيرو الله بخال زينا دما السودان إثيوبيا متوقع تفصم الله بمبال قبر ملس كم تهب بترقات انقاقا بوتا درو حيل زمرح منجست السودان كاب قربيت هاجر إثيوبيا استبقسا درونات أب قرب أوان أب تحت سراوي السودان أب العلز ركاو كبابيتات كهرما كم سنحان نتم متوقع ملس كم زهب كم زفرارحان منجست ما كان زينا السودان سنا حبيرو منجست السودان أمور لكاتيتن مجمرتا مقابيتن أبوشت السودان زركاو بوتاتات علامة بمقبار كامرت إثيوبيا نزاعتوا درونات ككتاتل صنيحيو إذا تصابع كايدا أبل علم من السودان قلع تقبار متقعتي كبل اتما أكن زينا نمني سرو تصاب قداي السودان بمتقاس أبسيبو اتمني سر بتوساخوان نسب سلطان إثيوبيا كاب صعبين أي تصابع تقبارات كأدبوا تنقيقو سودان أنصار استوها لمتوخطة لولاو نتان قزاعتا واحد نتان كتكالاخل ملس كامزل لوا قليسو بقدم نقص جمرنا إسرائيل أمريكان دبدابات تابع لإيران زصعبوا في العنوة تابزت بصبر لزلوا جزء إيران كمل سمت كعت زوسرتون توستو زلامت كعت زيادة قلب سيحبو خمزلو من جتات كام أكلاي مبرق يقالسو إيران نخلن محازت أمريكا كرم حجي أبلع لو جزءات ترينو زي فلتا دبدابات بمفصام أب أزيو أسكا هواهو كأتوا جيرا خمزلاون زيتك زلوا خوينو إيران أب كندا أبلع أمريكان إسرائيل نابتن أبزي وجأن كمزعاتوان شارك اللون زي قباء زنبرة قرابته حنا أتفد خمزلاون نايوش متعرب بوليتيكا وصابات ينصر قرابته هجرات إيران زخانة هجرات عرب أمريكان إسرائيل أبلع إيران دلين كجبرا بابن مرحوان ناي تاريخ طلمت مخانو زقلسو زرلاو ناي إيران سمزي اتن هاجرات تاريخو متأثارا مس إيران بر مس أمريكا كم زي كونا بمحبار نا أمريكان إسرائيل مريتن أيران كافيتن كهبا تاريخو جيجا مخانو كحبرون كارلاو أبلع مدبرات بحران أيران سلاعة زوسد زلو متكعتات جنا كقصل مخانو إيرانات انقالا أمريكا أبكي استحمششا نفرتا بناي بعلى حيلتات كم استهارة مزقلسات وصو حاسوت مخانو زحبرو نا إيران وقنات اتنسلست نفرتا أمريكا بنا إيران استراغا نفرتو وقت هاريمان كم زوادقا ملسي هبام كم زرلو وانتحبيرو حيلتات إيران أبلع الحبرات مريت عربا سعود عربا كاكايد وصن حدب دابات كابوتا درو مدبر نابناي نداد مدبرات كم زغيروان أبتن كلتا بدرجة على منتخونا ناي نداد مرحة زخونا كبيت شبرا فتيروم كم زرلوان يحبر عدلو أب إيران زكايد زرلو كيناتا ملكيتو مجلس زهابة بريزيدنت أمريكا دونالد ترامب ناي أيرن بحرم متكعته دحر مأزازو بأكل أبزهابو مجلسي نيكولارو أسوار زعاتقت إيران نماكلي مبراقن أمريكان حارقا مخانو قليسو سرايت أمريكا زكايدو زرلو متأنا سفيح سرحيتات يغسل كم زرلو دونالد ترامب كقلس انكالو أب حسير جزي علاماتاتنا وقعه يغسل كم زرلون أب قربا جزي وني أمريكا حيلتات كابني أيرن بحرم متكعتات نابني أقار سراي سرحيتات كم عبل كم زخل قليسو أرلاين تخوين حيل مدر سرايت أمريكا نامريت إيران كمرش كم زخل سرحيتا تابايتا كقصل كم زخل زقلس ترامب بزعبا مئتاو أقار سرايت زرزر حابريتا كم زي هابا وانتا فليتو الله نا أمريكا نا عراقنا أفغانستان تموكرو كم زد حالا زحبرو تنتن تبع أنصارو أبزوكينات زي أمريكا نا أقار سرايت متأتاو كم زي تكايد زحبر زدلو خينام
ኣጋር ሰራዊት ምእታው ማለት ኣሜሪካ ኣብ ዘይተወፀሙ ዓሙቕ ምእታው ማለት ምዃኑ ገሊጾም። ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብቲ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ቴሄራን ካብ ዋሽንግተን ዝቐረበላ መጠንቀቕታ ዕሽሽ ብምባል ኒኩለሮ ኣጽዋር ናይ ምውናን ስራሕ ደው ምባል ከም ዝኣበየተን ድሕሪ ነዊሕ ልመና ከዓ ኣብ ልዕሊ ወተሃደራዊ መጥቃዕቲ ክውሰድ ከም ዝኣዘዛ ኣፍሊጡ ኣሎ። ኢራን ከምዚ ዶ ይሓይሽ ዝበለ ትራምፕ ኣብ መደረኡ ኢራናውያን ሰላም ከሎ መሬት ለባም ውሳነ ክወስዱ ነይርዎም ክብል መዘራቡ እውን ተጠቒሱ ኣሎ። ኣብዚ ግዜ ንዘሎ ናይ ሰላም ተኽእሎ ተሓቲቱ ዶናልድ ትራምፕ ንዝቐረበሉ ሕቶ ኢራናውያን ኣብዚ ግዜ ንዘተ ይብልዎ ከም ዘለውን ሓድሽ ተመረፀ መራሕቲ ሃገር ከይተረፈ ዘተ ደልዩ ከም ዘሎ ክሕብር እንከሎ እንተኾነ ግን ብዛዕባ ተግባራውነት ናይቲ ዘተ ክትኣማመን ከም ዘይክእል ኣፍሊጡ ኣሎ። ካብቶም ኣቐዲሞም ምሳና ክዛተዩ ዝጸንሑ መራሕቲ ዳርጋ ኩሎም ተቐንፂሎም እዮም ዝበለ ትራምፕ ብዛዕባ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራን ክካታዕ ዝጸንሐ ጉዳያት ኣፍልጦ ዘይብሎም ሰባት ከም ብሓድሽ ዘተ ክካየድ ማለት ምዃኑ ብዙሕ ምልክታት ዝሓዘ መግለፂ ምሃቡ እውን ተገሊጹ ኣሎ። ኣብ ኢራን ዝካየድ ዘሎ መጥቃዕቲ ቀንዲ ዕላማኡ ንዓቕምታት ሚሳኤላት ኢራን ንምዕናውን ንሓይሊ ባሕሪ ናይቲ ሃገር ንምድምሳስ ምዃኑ ዝሓበረ ትራምፕ እቲ ኩናት ክሳብ 5 ሰሙናት ክቕጽል ከም ዝኽእል ምሕባር እውን ዝተፈለጠ ኮይኑ እቲ መጥቃዕትታት ኣዝዩ ስሉጥ ብምህላው ቅድሚኡ ክውዳእ ከም ዝኽእልን ሰራዊት ኣሜሪካ ድሕሪ ወርሒ ናብ ካልእ ዕላማታት ክሰግር ከም ዝኽእል እውን እቲ ፕረዚዳንት ኣነፂሩ። ኣብ ዋይት ሃውስ ኣብ ኩናት ኢራን ንዝወደቑ ወተሃደራት ኣሜሪካ ናይ ክብሪ ሜዳልያ ኣብ ዝደለወሉ ግዜ ነቲ መብረዝ ዝሃበ ትራምፕ መንግስቲ ኢራን ናይ መውዳቕ መደብ ዝኾነ ዝሃቦ ፍሉይ መግለፂ ከም ዘየለ እውን ተሓቢሩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብወጋን እስራኤል ኣብ ልዕሊ ኢራን ጥራይ ዘይኮነ ኣብ ልዕሊ ኣብ ጎረቤት ሃገር ሊባኖስ ኣብ ዝርከብ ሓይሊ ሂዝቦላ ከቢድ ደብዳባት ትፍጽም ከም ዘላ ገሊጻ ኣላ። ኣብቲ ኣብ ልዕሊ ሊባኖስ ዝተኻየደ መጥቃዕቲ እስራኤል ዛጊድ 52 ሰባት ሞይቶም ከም ዘለውን እቲ መጥቃዕትታት ገና ይቐጽል ብምህላው ቁጽሩ ዝሞቱን ዝቆሰሉ እውን ክውስኽ ከም ዝኽእል ጸብጻባት ናይቲ ሃገር ሓቢሮም። ናይ ሽበራ ጉጅለ ምዃኑ እስራኤል ትገልጾ ናይ ሂዝቦላ ሓይሊ ቀንዲ መሓዛ ኢራን ምዃኑን ናይ ኢራን ኩናት ናይ ባዕሉ ኩናት ገይሩ ዝወስድ ምዃኑ እውን ዝተፈለጠ ክኸውን እንከሎ እቲ ንጉጅለ ሂዝቦላ ዒላማ ዝገበረ ደብዳባት ኣየር እስራኤል ኣብ ደቡባዊ ክፋል ዋና ከተማ ቤይሩት ብቐንዱ ዝተፈጸመ ምዃኑ እውን ተገሊጹ። ብኢራን ዝድገፍ ዕጡቅ ጉጅለ ሂዝቦላ ናብ እስራኤል ዘነጻጸረ መጥቃዕቲ ክፍጽሙ እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን እስራኤል ኣንጻር ሃገር ዓረብ ወይ እስላም ኣብ ተካየዶ መጥቃዕቲ ኣንጻር እስራኤል ደው ከም ዝበሎን ናብቲ ሃገር ሮኬታት ምስዳድ ከም ዘይገድፉ ዝነገረሎም ኮይኑ ኣብዚ ሕጂ እዋን ዓቕሞም ተዳኺሙ ዝተባሃለሉ ግዜ ንናይ እስራኤል ጸጥታ ኣብ ስጋት ከእትዎ ምኽኣሎም ገና ምስ ዓቕሞም ከም ዘለው ዘመላኽት ምዃኑ ናይ ማእከላይ ምብራቕ ዜናታት ይገልጽ። ዕጡቅ ጉጅለ ሂዝቦላ ካብዚ ሓሊፉ ኣብቲ ኣብ ቄብሮስ ዘሎ ናይ ዓዲ እንግሊዝ መደበር እውን ሚሳኤላት መወንጫፉ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ። ኣካል ኤሮጳ ዝኾነት ደሴታት ቄብሮስ ኤሮጳ ብሓፈሻ ዓዲ እንግሊዝ ከዓ ብፍሉይ ስርዓተ ምክልኻል ዝተኸለላ ኣገዳሲት ቦታ ምዃና ዝገልጹ ወገናት ዝሓለፈ መዓልቲ እውን ካብ ኢራን ዝተወንጨፈ ሚሳኤላት ናብቲ ቦታ ወዲቖ ምንባሩ ይሕብሩ። ሓይልታት እስራኤል ብውሕዱ ካብ ክልተ ወገናት ዝመጻ ድሮናትን ሚሳኤላትን ኣብ ምክልኻል ተጸሚዱ ከም ዘሎን ዕጡቕ ናይቲ ብኢራን ዝድገፍ ጉጅለ ኣብ ልዕሊ እስራኤል ሮኬታት ድሕረ መወንጫፉ ሓያል ግብረ መልሲ ክህብ ከም ዝተገደደ እውን ተገሊጹ። ሓይልታት እስራኤል ኣብ ልዕሊ ቴሄራን ቤይሩትን ዘካየድዎ ዘለዉ ስሙር መጥቃዕትታት ገና ክቕጽል ምዃኑን ነቲ ኣብ ቀዳማይ መዓልቲ መጥቃዕቲ ዝተረኸበ ዓወት ዝቕጽል መጥቃዕትታት ብሕጂ ተመዲቡ ከም ዘለውን ክገልጹ እንከለዉ ኣብ ልዕሊ መንግስታዊ ፈነወ ኢራን ዘካየድዎ መጥቃዕቲ ሓዊስካ ኣብ ልዕሊ ኢራን ሊባኖስን ቁጽሪ ዝሞቱ ሰባት ልዕሊ 600 ምዃኖም ተገሊጹ። ኢራን ኣብ ተካየዱ ዘላ መልሲ መጥቃዕቲ ብሚሳኤልን ድሮን ጥራይ ዘይኮነ ኣብ ልዕሊ ዕዳጋ ዓለሙ መጥቃዕቲ ብምውሳድ ንዓለማዊ ስርዓት ቁጠባ ምጽላው ትሰርሕ ከም ዘላ ዘመልክቱ ወገናት እቲ ሃገር ኣብ መላእ ወሽመጥ ዓረብ ትሕቲ ቅርፂ ሰዓት ብምትካዕ ዓለማዊ ዋጋ ነዳድን ጋዝን ከም ዝውስኽ ገይራ ከም ዘላን እቲ ስርሒታት ምስ ዝቕጽል ናይ ዓለም ዕዳጋ ሕንፍሽፍሽ ክኣትዎ ከም ዝኽእል እውን ይሕበር። መንግስታዊ ኩባንያ ነዳዲ ቀጣር ክልተ መሰለጠታቱ ድሕሪ ምውቅዖም ኩሎም ምፍራይ ፈሳሲ ተፈጥሮኣዊ ጋዝ ደው ድሕሪ ምባሉ ጥራይ ኣብቲ ከባቢ ዝጸንሐ ናይ ምፍራይ ተኽእሎ ከም ዘንቆልቆለ ብሕጂ እውን ከቢድ ሓደጋ ክስዕብ ከም ዝኽእል ናይቲ ከባቢ ምንጭታት ይገልጹ። ኮር ሓለዋ ሳውራ ኢራን መጻወ ሓርሙዝ ሙሉእ ብምሉእ ከም ዝተዓጸወ ኣብ ዝገልጸሉ ዘሎ እዋን ዝኾነ በቲ መስመር ክሓልፍ ዝኽእል መርከብ ከም ዘየለን ናይ ባሕሪ ንግዲ ሃገራት ዓረብ ደው ኢሉ ከም ዘለውን ዝገልጹ ናይ ኢራን ወገናት እቲ ስጉምቲ ንሃገራዊ ረብሓ ኢራን ክበሃል ተገይሩ ከም ዘለውን የንጽሩ። ኢራን ኣብ ልዕሊ እስራኤል ከምቲ ዝደለ መጥቃዕቲ ከም ዘካየደት ዝገልጹ ወገናት ናይ ኢራን መጥቃዕትታት ኣብ ልዕሊ ኣብ እስራኤል ዝርከቡ ቦታታት እናሓየለ ይመጽእ ከም ዘለውን ዝገልጹ ዘለዉ ኮይኖም ኣብ ልዕሊ ምዕራብ ኢየሩሳሌም ተላቪቭን ካልኦት ሰፊሕቲ ደብዳባት ይቕጽል ከም ዘሎ ተሓቢሩ። ኣብቲ ዛጊድ ኣብ ልዕሊ እስራኤል ተካየዱ ዘላ መጥቃዕቲ ብውሕዱ ልዕሊ 10 ሰባት ተቐቲሎም ከም ዘለውን
بتوساخ يحبر إذا خمزيلون كله أفدق سيول إسرائيل أمريكان كخفت كم زخونة حالوا ثورة إيران قاليسو كان دو تهدروا حيل منجست إيران زخونة إسلام أو حالوا ثورة أنصار أمريكان إسرائيل نبزهبو مجلسي نا إسرائيل أمريكان أفدق سيول كخفت كم زخونة بترات انقعو مرحيو أب تيران بستفزمت كعت استقتلا وهب قال حالوا ثورة برغير جنرال علي محمد نعم سرايتو أب كم إسرائيل أمريكان زعمسلو صلاة متكعت كقصن مخانو قاليصو الله إذا خمزيلن كله إسرائيل نبي صحفة بريزيدنت إيران متكعت زفصمت كوينا كساب حجي 787 كم استقتلوا تقاليصو الله حيلتات مكلخال إسرائيل أب كاب مريحنة تيران استفصمت كعت أير أبيت منجست بريزيدنت قدعت كم زورده تحبيرو حيلتات مكلخال إسرائيل أب تليجرام جزء أب زوصو مجلسي أبيت صحفة بريزيدنتن لعلى بيت بخر هاجراو دحنة إيران بزح متكعتات كم استفصم زجلس أخوينو بتوساقون وتهدروا تعلم مسألة قالوا كاند مسألة لمعات منجست إيران متكعت كم استفصم وقاليسو إذا خمزيلن كله زرزر أسماء استقتلوا جنرالات إيران زرزر حبريتا كم زوج قاليسو كابتم استقتلوا قدامي برغار جنرال محمد شريس حلاف بيت صحفة تقلالة حلقة ستاف حيلتات إيران كالاي برغار جنرال صالح أسادي أبيت صحفة تقلالة حلقة ستاف مكتل حلاف السلايا سالساي ميجر جنرال حيل أير محسن درباقي مكتل حلاف لوجستيكن دقفن حيلتات مكلخال برغار جنرال أكبر إبراهيم مدا مكتل حلاف بيت صحفة تقلالة حلقة ستاف برغار جنرال كولمار رايزين حلاف ودب سلايا فاراج برغار جنرال بهرام حسين موتلق حلاف كفل وطن سرحيتات كم اوان مكتل حلاف سرحيتات بيت صحفات حلقة تقلال ستاف حيلتات مكلخال امو داتا برغار جنرال حسن علي تاجيك حلاف كفل لوجستيك حيلتات مكلخال تقلال حلقة ستاف كم زخونو تقاليسو أقدمون إيران صحافة بيت مخرم مكلخال علي شماخاني منستر مكلخال برغار جنرال عزيز نصر الله كم اون أزاز حيلتات إسلاماو ثورة إيران جنرال محمد بوكتار أبتن قدمت معلتات كم استقتلوا أفليتان إيرا كبرات تخطاتلت نلوم استدالو زينا نزي مسل أبزغز زفنو زيناتات بقدامنت كبسحكم سابسكرايب زي قبركم سابسكرايب نخد قبرو بخبرنا عدمكم